پاکستان ءُ ورلڈ لبرٹی فنانشل ءِ نیاما ڈیجیٹل فنانس ءِ شعبہ ءَ کمک ءِ واستہ ایم او یوز ءِ سرا دستخط بوتگ۔ دستخط ءِ مراگش وزیر اعظم ہاؤس ءَ برجم دارگ بوتگ۔ اعلامیہ ءِ ردا وزیر اعظم ءَ ڈل ءَ ڈیجیٹل پاکستان ءِ ویژن ءَ چہ سرپد کنگ ءَ گوشتگ کہ ڈیجیٹل کنٹینیوٹی، شفافیت ءُ عوامی رسائی حکومت ءِ ترجیحات ءَ ہوار اَنت۔ دری کارانی وزیر اسحاق ڈار ءَ گوشتگ کہ پاکستان ءِ معاشی دیمروی ءِ واستہ معیشت ءِ بنیاد ءَ مھکم جوڑ کنگ ہژدری ایں، گپانی سرا عملی ڈیلیوری ءِ سرا دلگوش دئیگی ایں۔ پی آئی اے ءِ نجکاری ءِ عمل سوبمندی ءَ گوں سرجم بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری بحرین ءِ 4 روچ ءِ سرکاری تر ءُ تاب ءَ منامہ ءَ سر بوتگ۔ صدر مملکت آصف علی زرداری بحرین نیشنل گارڈ ءِ کمانڈر شیخ محمد بن عیسیٰ الخلیفہ ءُ بحرین ءِ وزیر خارجہ ءَ استقبال کتگ۔ صدر زرداری منامہ ءَ بوؤکیں اکنامک ڈویلپمنٹ بورڈ ءِ صدر ءِ دفتر ءِ استقبالیہ ءَ چہ ہم تران کنت۔ کراچی ءِ میئر مرتضی وہاب ءَ گوشتگ کہ شہر ءَ شپ ءُ روچ دیمروی ءِ کار برجاہ ایں، جہانگیر روڈ ءِ دگ ءُ نالہ ءِ کار 60 روچ ءِ تہا سرجم کنگ باں، جہانگیر روڈ نوکیں وڑے ءَ جوڑ کنگ بوہگ ءَ ایں، بازیں سال ءَ کوہنیں سیوریج نظام بدل کنگ ءُ اپ گریڈ کنگ بوہگ ءَ ایں۔ بلوچستان ءِ دمگ لورالائی ءَ زیتون نوں میان استمانی سطح ءِ سرا جوانیں کوالٹی ءِ سبب ءَ وتی پجار ءَ جوانیں وڑ ءَ کنائینگ ءَ ایں۔ New York international olive oil competition ءَ لورالائی ءِ زیتون ءِ جتائیں ارزشتے بوتگ۔ لورالائی آلیو آئل ءَ میان استمانی مقابلہ ءَ سلور ایوارڈ کٹتگ۔ جعفر آباد ءَ گرینڈ الائنس ءِ چیردستی ءَ ڈی آر اے لوٹانی حق ءَ احتجاجی مظاہرہ کنگ بوتگ۔ زہرشانی کنوکاں ڈیرہ اللہ یار ءِ زیرو پوائنٹ ءِ سرا جم بوان ءَ حکومت بلوچستان ءِ ہلاپ شدید نعرہ بازی کتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ ڈی آر اے ایشانی بنکی حق اِنت ءُ ایشی ءِ باضابطہ جارانک داں زہرشانی برجاہ بیت۔ کشمور ءِ دمگ تھانہ آر ڈی 45 ءِ سیمسراں گوٹھ غلام رسول کھوسہ ءِ لوگ ءَ یک ڈونگی ءِ کوشش ءِ نیام ءَ افسوسناک ویلے پیش اتکگ۔ مزاحمت ءِ سرا ملزمانی تیرگواری ءَ چہ لوگ ءِ مالک بیران بوتگ۔ پولیس ءِ ردا کشگ بوتگیں مردم ءِ پجار داد کھوسہ ءِ نام ءَ بوتگ۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ گوشتگ کہ ریاست دشمن عناصر ہمک وڑ بے سوب جوڑ کنگ بیت، عوام ءِ جان ءُ مال ءِ تحفظ ءِ سرا ہچ وڑیں سمجھوتہ کنگ نہ بیت۔ گورنر سندھ کامران ٹیسوری ءَ بلوچستان ءِ ضلع قلات ءَ سیکورٹی فورسز ءِ کامیاب آپریشن ءَ ورنا ءَ شاباشی دیان ءَ گوشتگ کہ آپریشن ءِ نیام ءَ بھارتی حمایت یافتہ چار ناشرکار ہلاک کنگ بوتگ۔ سی ٹی ڈی ڈیرہ اسماعیل خان ریجن ءَ سوبمندیں انٹیلیجنس بیسڈ کاروائی ءَ سئے مطلوب ناشرکار کشگ بوتگ۔ سی ٹی ڈی ءِ واکدارانی ردا کاروائی ءَ کشگ بوتگیں ناشرکارانی پجار نعمت اللہ، عبدالرؤف افغانی ءُ مصطفی ءِ نام ءَ بوتگ۔ اے ناشرکار پولیس ءُ سیکورٹی فورسز ءِ ارش ءَ ہوار بوتگ اَنت۔ بنجاہی وزیر اطلاعات عطا تارڑ ءَ گوشتگ کہ یونیورسٹی آف لندن ءِ پاکستان ءِ تعلیمی شعبگ ءَ گوں ہمگرنچی قابل تحسین اِنت کہ ایشی ءَ چہ ملک ءِ اعلیٰ تعلیم ءِ معیار ءَ نوکیں جدت رستگ۔ آئی ءَ یونیورسٹی آف لندن ءِ ڈل اعزاز برجمیں مراگش ءَ تران کنان ءَ گوشتگ کہ یونیورسٹی آف لندن ءِ تعلیمی پروگرامز عالمی معیار ءِ ردا اَنت۔ بنجاہی وزیر ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءَ گوشتگ کہ برآمدات ءَ معیشت ءِ مرکزی محرک جوڑ کنگ ءَ ابید پائیدار اقتصادی ترقی ممکن نہ اِنت۔ بنجاہی وزیر ترقی ءُ منصوبہ بندی احسن اقبال ءَ اسلام آباد ءَ پاکستان پالیسی ڈائیلاگ ءَ چہ تران کنان ءَ گوشتگ، ملکی ترقی ءِ واستہ کم ءَ چہ کم 94 درسد شرح خواندگی المی اِنت۔ محکمہ موسمیات ءَ کراچی ءَ سارتی ءِ زور کم بوان ءِ گمان پدر کتگ۔ محکمہ موسمیات ءِ ردا آؤکیں 3 روچ ءَ شہر ءِ موسم ہشک ءُ شپ ءَ سارت بیت۔ سہب ءِ سرا مج ءِ گمان، آؤکیں روچ ءَ شہر ءِ کم ءَ چہ کم درجہ حرارت 11 بگر داں 13 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ پنجگور ءِ دمگ بنستان ءَ یک مردمے ءِ ٹپی ءِ لاش دست کپتگ۔ بنشون ءِ ردا لاش ءِ پجار زہیب ولد محمد اعظم ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ویل ءِ پٹ ءُ پول ءَ کنگ ءَ انت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءَ گوں مزن وزیر ءِ ہاسیں کمکار ہارون اختر خان ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ اسمال اینڈ میڈیم انٹرپرائزز ءِ دیمروی ءِ بابت ءَ گپ ءُ تران بوتگ۔ سرفراز بگٹی ءَ گوشتگ کہ بلوچستان سرکار ایس ایم ایز ءِ دیمروی ءِ واستہ پرعزم انت۔ شکارپور ءَ تھانہ اسٹوریج گنج ءِ سیمسر ءَ ٹول پلازہ ءِ نزیک ءَ کراچی ءَ جیکب آباد ءَ روکیں تیز رفتار مسافر کوچ مج ءِ سبب ءَ چپی بوتگ۔ ویل ءَ زالبول ءَ ہوار 15 مسافر ٹپی۔ سیکیورٹی فورسز ءَ کلات ءَ چیریں ہال ءِ سرا آپریشن کتگ، چار ہندوستانی پلہ مرزی ناشرکار کشگ بوتگ۔ ناشرکارانی گورا مزنیں کچے ءَ سلاہ، گولہ بارود دزگرگ بوتگ۔ ناشرکار دمگ ءِ بازیں کاروائی ءَ ہوار بوتگ انت۔ جیکب آباد ءِ دمگ تھانہ آباد سیمسر ءَ ٹول پلازہ ءِ نزیک ءَ یک مسافر کوچے ملزمان تیرگواری کتگ۔ تیرگواری ءِ آسر ءَ مسافر کوچ ءِ کلینڈر ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا ٹپی ئیں مردم ہسپتال ءَ سر کنگ بوتگ۔ بنجاہی ہزانگ ءِ وزیر محمد اورنگزیب ءَ گوشتگ کہ اے راستیں لہتیں کمپنی ملک ءَ چہ روگ ءَ انت، بلے ٹیکس ءُ انرجی ءِ گیش بوتگیں نہاد ءُ دگہ جیڑہانی گیش ءُ گیوار کنگ ہژدری انت۔ بیپار ءَ کم کنگ ءُ ڈیوٹیز ءِ معقول جوڑ کنگ ءِ ضرورت انت۔ ٹریف اصلاحات ءِ درچ ءَ اولی رند ءَ خام مال ءِ سرا ڈیوٹیز کم کنگ بوگ ءَ انت۔ ایران ءَ برجاہیں کش ءُ چیل ءِ جاورانی سبب ءَ پاک ایران سرحد ءِ سرا غیر معمولی جاور گندگ بوگ ءَ انت، چریشی ءِ آسر ءَ سیکیورٹی ترند، وہدے کہ تجارتی سفری چست ءُ ایر سرجم ءَ معطل۔ ایف آئی اے بنشون ءِ ردا گوادر ءَ گوں ہمگرنچ بارڈر گوستگیں دو روچ ءِ نیام ءَ 134 پاکستانی شہری وطن واتر بوتگ انت۔ ایران ءَ دو ہفتگ ءَ چہ برجاہیں زہرشانی ءِ رد ہلاس بوتگ۔ بنشون ءِ ردا انٹرنیشنل فون کال بحال کنگ بوتگ، بلے انٹرنیٹ سروس انگت ءَ معطل انت۔